ولكن الظالمين بآيات الله يجحدون۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کہ اللہ عز وجل، انهم لا يكذبونك۔ تئی جندا اے دروگ بند نہ کنن۔ اللہ ءِ آیتانی وقتی کہ نوبت و باری کیت، ولكن الظالمين بآيات الله يجحدون۔ اللہ ءِ آیتانی انکار و ہمیشانا دروگ قرار۔ نو ایشاں گو کہ یعنی اے خبراں کہ تو اللہ ءِ بابت و آخرت ءِ بابت ءَ، ایمان ءِ بابت ءَ کنے، ادا تو دروگ بندے، نعوذ باللہ۔ چونکہ پیغمبر اول ہمانے گوشتت کہ چہ اللہ بترست کہ اللہ شمئے خالق انت و پدا شمئے اللہ ءِ دیما، اللہ ءِ عذاب ءِ دیما اوشتات نہ کنے شما۔ اللہ ءِ عذاب ءِ ڈاہ داتتنت پیغمبر۔ نہ منگ و انکار ءِ صورت ءَ اب بود و حالے کہ شمئے بیت، آ چہ شمئے تصور و توان و فکر ءَ دریں چیزے۔ اے خبر آیاں اشکتتاں پیسرا چہ اللہ ءِ رسول ءَ۔ گڑا نوں چے گوشتش؟ اول کہ ما ترا دروگ بندے زانیں، مارا دگہ راہ و دری نوں پشت نہ کپتہ بغیر ایشی کہ ما بگوشیں نعوذ باللہ تو دروگ بندے۔ و دومی ہبر تو اینکہ ترسینے کہ عذاب کیت و اللہ ءِ قہر کیت و اللہ ءِ گرفت کیت و فلان کیت، فأسقط علينا، فأسقط علينا كسفا من السماء۔ خبر خلاص کن۔ آسمان ءِ چنڈے دور دے مئے سرا۔ اگہ تئی راستاں کہ عذابی کہ، اے عذاب کہ کیت، آسمان ءِ چنڈ کیت، ما درا چیر تریں، تباہ بیں، خلاص بیں، برباد بیں، تئی ہم جان آزات و آسودگ، و ما ہم چہ تئی ہر روچی جیڑہ و جنجالاں آزات بیں۔ اللہ ءِ پیغمبر ءَ جواب دات۔ قال، رسول ارشاد فرمائنت کہ ربي أعلم بما تعملون۔ ربي أعلم۔ منی رب و شرتر زانگا ایں کہ شما چے کنگا ایں۔ ہما راہ و رہبند ءَ روگا ات کہ اللہ ءِ رحمت بیائیں شمئے سرا، یا شمئے راہ و رہبند ہنچین کہ اللہ ءِ عذاب و بیائیں شمئے سرا۔ ربي أعلم، منی رب شرتر زان۔ چہ من اے طلب مہ کنے کہ اسقط علينا كسفا من السماء۔ اے چیزا چہ من ملوٹے، ربي أعلم، اللہ وت شرتر زان کہ چی سلیں عادت شما زرتگا کہ ہمے سل و بدیں عادت شمئے تباہی ءِ ضامنا، شمئے تباہی ءِ چابی و کلیت ہمیشاں۔ اللہ، قال ربي أعلم بما تعملون۔ بالآخر فرمان کہ فكذبوه۔ عاقبت و انجام ہمے در ات کہ اے قوما اللہ ءِ رسول دروگ بند قرار دات و نتیجہ و فیصلہ ہمے بوت کہ تو ہرچی کہ مارا چہ اللہ ءِ گورا گوشے، نعوذ باللہ، درہا دروگا و مارا قبول نہ۔ فكذبوه۔ نوں کہ نتیجہ آہت و دیما سر بوت پہ تمامیناں کہ اے سر تنا سر تمامیں قوم ءِ ہرچی کہ مردم اتن دروگ بند قرار دیوک بوتن پیغمبر ءِ، فأخذهم عذاب يوم الظلة۔ عذاب يوم الظلة۔ عجیب عذابے اشانا گپت۔ لوٹتش کہ فأسقط علينا كسفا من السماء۔ ما چہ آسمان ءَ یک چنڈے دور دے کہ بلے مارا چیر ترینی تو ما درا ہمے چیرا شیرت و پیرت بین رو۔ خیر۔ عذاب آ چہ آسمان پر آئیں۔ موسم تبدیل بو۔ یک طوفانے، لواڑے و گرمی کپت کہ درا نوکش ہشک بوتنت و زندگیش تہل بوت۔ نہ ساہگی، نہ گواتی، نہ ہوری، نہ سردی، ہچی۔ یک اناگاہی گندنت کہ جمرے درہتہ و پیداگ انت دیم پہ آبادی۔ کوکری بلاہیں جہلے ہم۔ کوکر پیداگ انت و گواتی ہم گون انت، انچو کہ پیداگیں سرد سردکیں وشیں دلپذیریں کوشے گوں ہمے کوکر ءَ ہمراہ انت۔ اے ہمشیں۔ هذا عارض ممطرنا۔ دگہ جاہے گوشت قرآن کہ دگہ جاہے بیان فرمائے۔ ہمشیں، ہمشیں۔ اے گرمی موسم ءَ تبدیل کن، اے ساچان اے۔ اے جمرے کہ پیداگیں بہترین بشامی نگورتیں ہور کہ گوارا درہیں کار شر بنت، درہیں مشکل و اڑ جنجال گیش انت و ما آسودگ۔